ناظرین، اساں پہنچ ڳئے ہیں اپݨے پیارے دوست شاہد خان وریا صاحب دے نکاح مبارک تے۔ تے اے ݙیہدے پئے، اوئے اوئے، کیوں بھڑے پئے؟ جی السلام علیکم ناظرین، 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 کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اس ویلے اساں ڄلدے پئے ہیں اپݨے پیارے دوست ٹک ٹاک سٹار اور یوٹیوبر وی ہن، اور میرے بہت پیارے دوست ہن اور ٹک ٹاک سٹار ہن، شاہد اقبال وریا صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اڄ انہیں دا ہے نکاح، نکاح مبارک تے ڄلدے پئے، اتھاں انہیں ساݙے بہت پیارے دوست ٹک ٹاک سٹار آریان خان ڈی جی کے وی ملسن، اور انہیں بعد بہت اچھے اچھے دوست یوٹیوبر حضرات وی ملسن۔ انشاءاللہ اڄ یکے دوست نال ملاقات کروینوں۔ تے اساں انج ویلے کھڑے ہیں سندیلہ شریف، سندیلہ شریف کنے اساں روانہ تھیندے پئے ہیں۔ تے ٹریکٹر وغیرہ ٹپدا پئے۔ گانا لڳا ودے، رات والے میل اچ سارے لوگ سوہݨے ہن، ٹھیک ہے نا؟ تے ہݨ جتھاں ڄلدے پئے اتھاں وی سارے لوگ سوہݨے ہوسن۔ تے آؤ ڄلدے ہیں، انشاءاللہ اڄ دی ویڈیو بہت پسند ہوسی۔ ڄلدے ہیں اپݨے پیارے دوست شاہد خان وریا صاحب دے نکاح تے۔ ناظرین، اساں پہنچ ڳئے ہیں اپݨے پیارے دوست شاہد خان وریا صاحب دے نکاح مبارک تے۔ تے اے ݙیہدے پئے، اوئے اوئے، کیوں بھڑے پئے؟ کیمرہ ہے بھیا، کیمرہ، کیمرہ۔ ولاگ شروع، ولاگ شروع۔ ولاگ شروع کیتے بھائی، اچھا، اچھا۔ اڄ شاہد دا کوئی کیا ہے؟ نکاح ہے۔ ورین، او، اوئے، نکاح ہے۔ اچھا، نکاح ہے، نکاح۔ شاہد دا کوئی نکاح ہے، اڄ بھائی جان کاوڑی کیوں ودے بھائی، برے؟ ابا کاوڑیا کھڑے۔ پورے 4 سال ہے۔ لو میرج ہے؟ ارینج میرج ہے، ٹوٹل۔ ارینج میرج کنورٹ تھی تھی لو میرج ہے۔ اڄ کتنی غمگین ہے؟ میں پوچھنا ہوں، غمگین تھی میں، اپݨا ٹبر تھی۔ ہݨ دعا فاتحہ پڑھدا ٻیٹھا۔ وے دعا۔ اچھا، دعا منگدے پئے۔ ہاں۔ اچھا، اچھا۔ ہاں، دعا مغفرت۔ انہاں نا کیا ہے؟ کتنے وینا بھائی؟ او بھائی جان، او بھائی جان۔ اے ساݙا گھوٹ آ، ایندا ناں ہے شاہد اقبال۔ ساݙے نال موجود ہے عبدالغفار کنوں صاحب۔ تھوڑی دیر پہلے تساں ݙٹھا، میں کوئی تھدا مار کے ݙکدا پیا۔ میں کوئی لڳ پئی ہے۔ تو دیکھ ویڈیو ݙکھائے۔ اے یار ظلم کیتے۔ اے ظلم کیتے۔ اچھا۔ او ہݨ یار ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں بندہ عبدالغفار سنگر بالکل ٹاپ the ہے۔ بالکل۔ لہذا ایندے چینل کوں سبسکرائب کرو۔ ولا ٹھوکو انگل، او انگل نہ، انگوٹھا ٹھوکا ہے، انگوٹھا۔ ہاں، بالکل۔ غفار، ٻیا ݙے حال جوانی دا۔ ٹھیک، الحمدللہ۔ زندگی بہترین گزردی پئی، الحمدللہ۔ لیکن ساݙی زندگی شرمندگی بݨ ڳئی ہے۔ او کیوں؟ حالات ہی جو جان۔ نہ کر یار۔ کیمرہ مین، کیمرہ مین آہدے اینڈ کرو۔ اتھاں ایݙے بیپ لاویں، جرے جتھاں مندے نوں اتھاں بیپ لاویں۔ بالکل۔ ݙیکھو بھیا، مندے کڈھݨ ٻہوں بری چیز ہے۔ کیڑھا ہوئے؟ کون بنے اڳلے پیچھے؟ کیڑھا ہے؟ مندے کڈھݨ بری چیز ہے، مندے نہیں کڈھݨے چاہیدے انسان کوں۔ بالکل۔ جیڑھے مندے کڈھدے انہیں کیا آکھسو تساں؟ ݙیکھو، شریفے والے نہ کڈھیا کرو، کمینے والے کڈھیا کرو۔ اچھا۔ ٻیا وکیل صاحب ٹھیک ہی وے؟ کہندے نال ٹھیک۔ ہاں جی۔ جی سر، کیمرہ کوئی نہیں چلیندا یار، کیا تھیندا پئے؟ حالات خراب ہن۔ حالات بہت خراب ہن۔ کتنے منٹ دی ویڈیو بݨ ڳئی ہے؟ مہنگائی، مہنگائی تھیندی پئی ہے نا۔ ہاں۔ اچھا، اے ہݨ جیڑھا ݙیہدا ٻیٹھے ویڈیو، ایندا ہاں سڑیا ٻیٹھا تھی، اے کݙوں چٻا لائے کھڑے ہن؟ او تاں اپݨے گھروں آئے کھڑے ہن، ہݨ تیݙی روٹی کھاندے پئے، ویڈیو ݙیہدی پوری ݙیکھ، لائک کریں نی پورا کریں۔ ہاں۔ لائک ادھورا ہوندے کیا؟ لائک پورا ہوندے۔ لائک پورا ہوندے، لائک پورا کیتا کر، ولا سبسکرائب کیتا کر، صرف ایندا چینل نہ، سارے دے چینل۔ سارے۔ اے جیڑھے ودن دھپ دو تے محنت کریندے ودن، کوئی ایویں محنت کریندے ودن، کچھ ٻہوں ساری محنت کرݨے، ایندے واسطے تک پتہ خرچہ کتنا آندا ہے؟ ویور تک آہدا پیا۔ خرچہ آندے، مائک ہے، 2200 دا گھدی؟ 4500 دا۔ اچھا، 4500 دا، میں گھدے 4500 دا، لیکن میں چاہندا کائنی۔ اچھا، اے تیرا موبائل ہے، کتنے دا ہے؟ اے موبائل 55000 دا۔ 55000 دا موبائل ہے، 4500 دا ہے، 60000 روپے دا خرچہ کر کے ولاگ بݨیندا کھڑے، کوئی اوندا دماغ خراب ہے؟ ڳالھ جو چھکی ودے۔ ہاں، اے اڄ کل ہونڈا کتنے دا آندا پئے؟ 230000 دا۔ اے بندے گولی ماری ویندن اوئے۔ اللہ خیر کریسی۔ اچھا، خیال کریں۔ تے توں ایندے وچ ہک پستول یا بمب رکھ۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ ہاں، او ساݙا گھوٹ آ ڳیا۔ Good, good, good. گھوٹ، گھوٹ۔ اے جی صاحب، ہاں، ہک منٹ، ہک سوال۔ ایماندار۔ پرفیوم ٹاپ the لائی ودے، میں چھتا ہی بس۔ زندگی دے وچ پہلی دفعہ لائی۔ اوئے دھاڑ وے، کھاڑی دا ناں کیڑھا ہے، ناں بھل ڳئے۔ اچھا خیر، چھوڑو۔ اچھا۔ بھابھی دی تصویر ݙکھ لو تے۔ اڄ تے کائنی، بعد وچ۔ ہݨ ویسیں نا تیکوں ٻلیسن نا، کھیر پلیسن۔ کھیر پلیسن۔ منہ ہی کوں کہنا نکلیسن۔ نہ، نہ، منہ ݙکھلیندن نکاح دے بعد۔ اچھا۔ اساں جیویں کیتا نہ ہووے۔ تیݙا پیار آیا کائنی۔ بھیا خوابیں تاں کیتے سے یار۔ بالکل، بالکل۔ اچھا، تھیندے وچ جیویں ݙٹھا نہ ہووے۔ تہاکوں تے یار ارمان ہے میری شاید دا ہی نکاح ہے۔ ڳالھ اوہا ملیر والی ہے۔ اڄ میݙے ہݨ وݙے بھرا دا فون آندا پیا۔ میں ڄلدا تے تساں آؤ پتہ میں کال مارے۔ بھائی جان، سارے گھوٹ صاحب، دلہے صاحب۔ یار، دلہے واسطے ڈھیر سارے دعائیں منگسو۔ گھر ونڄݨ چاہندے۔ ہݨ توں کتھے ڄلدا پئیں؟ تیرے کول سواری ہے یا گݙا ریڑھی ہے؟ سواری ہے بھائی۔ گݙا ریڑھی۔ بھائی جان، ایندا ابا سݙیا کھڑے۔ ونڄ یار، ونڄ یار، ونڄ۔ اپݨے پیارے دوست شاہد اقبال وریا صاحب دے نکاح مبارک ہیں۔ او چھٹے دلو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ واشہد ان محمدا کیمرے کی آنکھ دیکھ رہی ہے۔ جی ہاں۔